باجي سلام عليڪم. وعليڪم خوش هجي ٻيو خير لڳو پيو ٿي. خير ادا خوش. ها بس الله جا ڪرم آهن تون خوش لڳي پيا باجي. ها شڪر. ٻيو خير لڳو پيو ادو الائي ڪاڏي ويو. ويو آ ڪم سان چيو ٿمانس ڀاڄي وٺي آ. بس خوش هجين ڀاڄي بس هاڻي خبر ٿي هاڻي تون هتي ماشاءالله اڪيلي به ويٺي آن هاڻي ڪير به ڪونهي ڪو مان بس ڳالهه ٻڌايان ناراض نه ٿيجانء. ها ٻڌاء ٻڌاء ڇو ٿا ناراض ڇو ٿيندس تون منهنجو ڏير به آن تون منهنجو پٽ به آن تون منهنجو ڀاء به آن صدقو وڃانء توکي ته مان لاڏي ڪوڏي پرڻائيندس. بس مانجي شادي ڪراء هاڻي. ها ڪرايائين ٿي نه شادي وي سي نڪري نه سون ته ٺهرايا نه وي سي وڌي ته ميڏي سهراب جي گهر گهر واري هن جي وجهندي آ نه چئي لکين جي وڌي ته مين وي سي وي سي نڪري جي وي سي نه نڪتي نه ته بابي جن مونکي سيٽ ڏنو هو نه اهو ڏئي به توکي پرڻائيندس. تون ڪو ٻيو آن ڇا ٻچو آن منهنجو؟ ڇو؟ ٺيڪ آ ٺيڪ آ تون مانجي اما آهين بس. ها صدقو وڃان بس مانجي تون ڏينهن ڄئي تنهنجا ته سهرا ڳائيندس مان. ها تڏي توکي پرڻائيندس لاڏي ڪوڏي ڪاچ ڪنداسين اهڙو جو بس دنيا ڏسندي ريسان ڪندي. مان چوان ٿو اصلي ممتاز مولائي کي گهرائينداسين اهڙي جهمر ڪنداسينس. ها ممتاز مولائي مان گهرائيندس نه هنن کي سڪينه وارن کي سهرا به چونديونسين اسان. پئي بوسڪي جا جوڙ اهڙو بوسڪي جو جوڙو سنڀائيندو خبر پئجي وڃي ماڻهو کي. بوسڪي جو جوڙو سنڀائيندم تنهنجي لاء ها. بس تون مانجي اما آهين بس. ها الله سائين ڏينهن ڏئي مولا خوش رکئي آباد رهه مان صدقو وڃان. خوش هجين اما. پٽن جهڙو مٺو آ مون کي تون. خوش هجين اما. گل ڏکڻ جو هير محروم جميل. ادا قربان ڇا ٿيو ٿي. يار مان وڏو پريشان لڳو پيو آهيان منهنجو هڪڙو ئي پٽ آهي اسپتال ۾ داخل آهي هن جي ٽيسٽن ڪرائڻ تي 50 60 هزار خرچ ٿو اچي پئسو ناهي خبر اٿئي مان ته گڏهه گاڏو هلائيندو آهيان وڏو پريشان ويٺو آهيان. يار پوء گورنمينٽ جي اسپتال ۾ کڻي وڃ ها ته پرائيويٽ ۾ ته ڏاڍو پئسو ٿو وٺن يار. ادا اتي ته هر شيء ٻاهرئون چون ٿا دوائون وٺي اچو ٽيسٽيون به ٻاهرئون ڪرايو اهي ٻاهرئون ٿيون ٿين گورنمينٽ ۾ به سڀ ڪجهه فري ناهي. الله سائين اولاد جهڙي شيء اهڙي آهي جو ڏک اهو ايڏو ٿي ڇا ٻڌايان. علاج تي وڏو خرچ ٿو اچي گهمڻ جي هاڻي 50 60 هزار ڪڏهن ملي وڃي ته منهنجو پٽ جي زندگي بچي پوندي يار. صفا ايڏو سيريس حالت اٿس ڇا؟ ها صفا. الله سائين هيو به هڪڙو پٽ نه توکي. اهو ئي هڪڙو ئي آهي هاڻي ڇا ڪيان يار تون به غريب ماڻهو آهين مزدوري ڪرين ٿو تون ڪاڏهون آڻيندين پئسا تون ڪجهه گهڻي مدد آ؟ مڙئي ڪو 60 70 80 هزار ٿي وڃي ته ڪو. 60 70 يار حقيقت اها ٿي پنهنجو دل يار اهڙو نرم ٿي حقيقت ڏسڻ ۾ اسان سخت آهيون ڄڻ اسٽيل جا پٽ آهيون پر دل اسانجو نرم ٿي يار مانکي جو هجي ها نه پئسا مان يقين ڪري ڏئي ڇڏيا آهيان. ڏس يار ڪجهه ڪر ڪريون ڪا ڪوشش ڪر ڪجهه ڪر ڪي کان ڪو وٺي آ ڪو ڀاء کان وٺ وسائي کان مان ته ان کان به نٿو وٺي سگهان وري وياج ڪير ڀريندو. نه وياج تي تون نه وٺ يار پٽ جو تنهنجو زندگي آ تون ويهه هتي مان ڪوشش ڪيان ٿو يار ها هڪڙي آهي نظر ۾ شيء تون ويهه تون ويهه هتي هتي ويٺو هج. ويٺو آ ڀلا ڪري آ ڪجهه. To the left, to the right. To the left, to the right. To the left, to the right. Come on, come on. To the left, to the right. To the left, to the right. Come on, come on. تنهنجا ته سهرا ڳائيندس مان، ها تڏي توکي پرڻائيندس لاڏي ڪوڏي ڪاچ ڪنداسين اهڙو جو بس دنيا ڏسندي ريسان ڪندي. لڳو پيو آهي منهنجو هڪڙو ئي پٽ آهي اسپتال ۾ داخل آهي هن جي ٽيسٽن ڪرائڻ تي 50 60 هزار خرچ ٿو اچي پئسو ناهي خبر اٿئي مان ته گڏهه گاڏو هلائيندو آهيان. ادا قربان. ابا اچي وئين. يار هاڻي به پيسا روڪ تي نه ٿيا آهن پوء هي هاڻي منهنجي ڏاج جو پيو هو سون اهو مان کڻي آيو آهيان هڪڙو. يار تو تون پنهنجي شاديء جي لاء گڏ ڪيو هوندو نه. بس هاڻي تنهنجي پٽ کان وڌيڪ يار ناهي تنهنجو هڪڙو پٽ آهي اسان کي ان شيء جو احساس ٿي. يار هي هي وٺي آيو آهين هي ٿي. سونو هار آ. سونو هار ٿي هي بس هي ڏي وڃي بس تنهنجي پٽ جو علاج ٿي ويندو هي 60,000 جو ٿي. يار وڏي مهرباني هي تون گهر جو سون کڻي آيو آهين پنهنجي شاديء لاء رکيو هيئي تون يار. بس مڙئي منهنجي زندگي بچي پئي منهنجي پٽ جي يار. سائين اسان کي احساس مان جڏهن بيمار ٿيو هوم نه مانجو امان جيڪي هئي نه اها اسان جي ڳئون هوندي هئي پياري اها وڪڻي ڪري مانجو علاج ڪرايو هئائين. اڇا. ها نه اسان کي احساس آ سائين اولاد ڇا هوندو آ. يار وڏي مهرباني بس مان پوء جيئن ئي پئسا ٿيا منهنجو پٽ رڳو صحيح ٿئي هن جي زندگي بچي مان سڀ پئسا تنهنجا لاهيندس. ڪا ڳالهه ئي ڪونهي ڪا تون پهرين پٽ جو علاج ڪرائي ڏي ٺيڪ آ. وڏي مهرباني آ. ڪا ڳالهه ڪونهي سائين. هي اولاد جو ڏک سائين ڏاڍو ڏکيو هوندو آ پر مدد ڪرڻ وارو به ڪير ڪير آ سائين. باقي هڪڙي مان توهان کي ڳالهه ٻڌائي ڇڏيان جيڪو پڇاڻو ٿيندو نه اڳوتر ۾ اهو پئسي واري کان ٿيندو. ها ان کان پڇا ٿيندو ته بابا پئسا ڪاڏي ڪيئي؟ اسان غريب ٿي اهي آهيون با توهان جي سامهون کڻي آياسين ڏنوسين مدد ڪيوسين جيڪو حال آ بيبا پيش پريان آهي منهنجا الله سڀني کي گنج ڏي اسان مسڪين ماڻهو اسان کي به ڏي ٻين کي به ڏي. هاڻي اسان جو جيڪو حشر ٿيو.